Rebonjour, ديما مع لو كاتالوج 3 ودابا كيما قلت لكم غادي تشوفوا معايا لي زوفر ديال لو كاتالوج 3 2013. اول اوفر هي بيان سور لو كاتالوج درايفر. دونك لو كاتالوج درايفر كيما كتشوفوا معنا كيتكون من 3 ديال المنتوجات اللي غادي يمكن لكم تختاروا منهم شنو ما بغيتو. Bien sûr, كيما العادة si vous passez une commande ديال 200 dirhams في هذا لو كاتالوج يمكن لكم تختاروا n'importe lequel من هاد لي برودوي à moins 55% de réduction. Donc أول منتوج هو le fond de teint Studio Artist Oriflame Beauty. دونك بيان سور كما كتعرفوا هو واحد لو فون دو تان اللي تيعطي واحد النتيجه تري بروفيسيونيل ومن الخاصيات ديالو انه تيعكس الضوء على الوجه وبهذه الطريقه تخفي حتى العيوب ديال الوجه. دونك puisqu'il fait partie du catalogue driver il اختاريتوه غادي تاخذوه à 55 dirhams au lieu de 120 dirhams. بالنسبه لو تالك دونك عندنا لو تالك جورداني جولد اللي تعطي بيان سور واحد العطر رائع للجسم وتيبقى طول اليوم. ما نحتاجش نزيد نشرح لكم عليه لان انا متاكده ان كلكم كتعرفوه لانكم كلكم كتعرفوا البارفان جورداني جولد. اي دونك هاد لو تالك si vous le choisissez dans le cadre du catalogue driver, غادي تاخدو à 19 dirhams seulement au lieu de 45 dirhams. Et finalement, عندنا un produit de soin de la peau اللي هو la crème de jour éclaircissante anti-rides et collagène 3D IP15. donc هاد لا كريم كما كتعرفوا بانها عندها خاصيه اللي مهمه بزاف هي انها تتفتح البشره وبالاضافه الى ذلك تتحارب التجاعيد من الطول العرض والعمق. دونك الا اختاريتوها غادي تاخذوها à seulement 115 dirhams au lieu de 260 dirhams. ثاني اوفر اللي هي غادي تعجبكم في هذا لو كاتالوج هي اوفر في لا سيكسيون ماكياج واللي هي عباره على لوفر اون ادور اللي بيان سور ديما تنقول لكم بانكم نتوما اللي تختاروا هاد لي برودوي ا ترافير لي فوت ديالكم سور انترنت. دونك هنايا vous avez choisi le crayon haute précision pour les yeux Oriflame Beauty. دونك هاد لي كريون ولا لي ديفينيسور ديال لي زيو اللي هما براتيك بزاف كيمكننا نستعملوهم غابيدمون ما تيحتاجوش وقت بزاف باش اننا نفي لا فينيسيون ديال العينين ايتترا اي تيبقاو لمده طويله. اي اوسي انه ما كنحتاجوش ديما كنعرفوا بان كاين هذا المشكل ديال التاي كريون اللي ديما كيتلف ما كنعرفوهش يمشى. دونك ما كنحتاجوش لان هنايا عندنا هاد لي كريون مودولابل اي ريتراكتابل et voilà donc ما كنحتاجوش تاي كريون سي بور سا كي سون تري براتيك اي يمكننا نستعملوهم باش يكون عندنا ان لوك واحد لو لوك اللي هو انتونس الا استعملناهم بزاف بطريقه تري انتونس ولا يمكن يكون عندنا ان لوك ناتوريل الا استعملناهم بطريقه موان انتونس. دونك بمناسبه انهم كاينين في لوفر اون ادور vous pouvez les avoir à seulement 29 dirhams au lieu de 60 dirhams sur ce catalogue. L'offre suivante est toujours les produits de maquillage. Donc il y a là le rouge à lèvres satiné Power Shine اللي هو اول rouge à lèvres on peut dire le premier rouge à lèvres اللي كيستعمل هذيك لا تكنولوجي باور كور. اي هذيك لا تكنولوجي باور كور اللي كتعطي واحد ليفي ديال لا بريونس اي en même temps واحد ليفي ديال لو ساتيني في نفس الوقت. دونك هو بالنسبه الى هادشي دونك بيان سور تيعطينا واحد اللمسه حريريه للشفاه ديالنا و en plus de ça تيحتوي على تكنولوجيا اللي هي ثلاثيه الابعاد اللي تتعكس الضوء على الشفاه. اذا هو معنا في
هذا لو كاتالوج في لوفر لي انكونتورنابل اي دونك يمكن لكم تاخذوه à seulement 39 dirhams au lieu de 69 dirhams في لو كاتالوج 3. ensuite عندنا في la section Very Me les mascaras ديالكم اللي تتفضلوا. donc عندنا le mascara Very Me Fat Lash et le mascara Fat Lash Blackout Very Me. donc ils sont à moins 40% de réduction. اللي هذا يمكن لكم تستافدوا من هاد لي ماسكارا اللي هما عندهم ان بري تري انتريسون و en même temps كيعطيوكم رموش طويله وكثيفه ما تتقاومش. donc sur ce catalogue غادي يمكن لكم تاخذوهم à seulement 33 dirhams au lieu de 55 dirhams. بالنسبه لي سوان دو لا بو كنقدموا في لوفر ديال لي انكونتورنابل دي بوم ا ليفر بور ناتور. donc عندنا لو بروميير كي un baume à lèvres apaisant organique à l'aloe vera et l'arnica. Et le deuxième, un baume à lèvres adoucissant et donc اللي هو تيعالج الشفاه وكيعطيهم en même temps واحد اللون وردي. donc في هذا لو كاتالوج يمكن لكم تاخذوهم à seulement 23 dirhams au lieu de 39 dirhams. L'offre suivante est sur les soins de la peau encore avec les collagènes 3D intenses. donc had la crème عندنا enfin deux produits. عندنا le soin correcteur pour les yeux et collagène et عندنا le soin correcteur anti-rides et collagène. donc بالنسبه لهاد ان جينيرال هاد لا غام هي غام سبيسيال للناس اللي عندهم 35 ans اي بلس لجميع انواع البشره ولكن اللي عندهم لي ريد اللي تيكونوا عميقه بزاف. اي دونك هو علاج اللي تيحيد هاد التجاعيد العميقه وتيحفز انتاج لي كولاجين وتيرطب البشره. اي المهم هو ان هاد لا كريم تتنقص بزاف من لي ريد بروفوند بيان سور بطريقه ثلاثيه الابعاد العرض الطول العمق. اي اون ميم طون فيها واحد لو كومبلكس اللي هو فيه لو تريبوستين اللي تيكثر. وهذا لو كومبلكس هو اللي كما قلت لكم تيكثر من لا برودكسيون ديال الكولاجين اللي مهم انه يكون عندنا باش ما يبقاوش عندنا تجاعيد. اي بيان سور تيجدد الخلايا ديالنا الترطيب ديال البشره. اي داكشي علاش تولي عندنا واحد البشره اللي هي غاجوني. sur ce catalogue puisque هاد les produits sont sur هاد les produits sur l'offre en adore. عندنا le soin pour les yeux à 109 dirhams au lieu de 159 dirhams et عندنا le soin anti-rides اللي هي la crème à 155 dirhams au lieu de 260 dirhams. بالنسبه لي بارفان عندنا في لوفر اون ادور لو بارفان دانسين ليدي هيبنوتيك نايت. دونك هذا العطر اللي هو عطر فلورال لانه كيتكون بزاف ديال المكونات ولا النقط ديالو هما اباز دو فلور. اي دونك هذا العطر هو تيحتوي على زهرات الزعفران وخشب الصندل. Et donc il est à 129 dirhams sur ce catalogue au lieu de 220 dirhams. Pour les petits budgets, donc on a les petits parfums 30 ml Moon Eclipse et Sun à seulement 59 dirhams au lieu de 99 dirhams. Donc c'est une affaire à ne pas rater. بالنسبة les hommes, on a le parfum ديال لي زوم المفضل بزاف اوريفلام اللي هو اكلاسبور فورمان. دونك اكلاسبور بيان سور هو الرجل الحيوي سبورتيف اي دونك اللي كيبغي لي لوازير بزاف. سور هاد لو كاتالوج يمكن لكم تستافدوا من هاد لوفر عليه لانه à seulement 165 dirhams au lieu de 290. غادي ندوزو لي سوان بيرسونيل مع لي جيل دوش ديسكافر. دونك عندنا ديسكافر كينيا، عندنا ديسكافر تاج محل، عندنا
Discover Mexico. Donc les gels douche, ils sont à seulement 29 dirhams au lieu de 49 dirhams, puisqu'ils sont présents dans l'offre les incontournables. Et بالنسبة les femmes بالنسبة لجميع الأعمار كنعرفوا بأننا كنبغيو سورتو كنبغيو الشعر الناعم. دونك on a tendance à نستعملو بزاف لو سيشوار ولا لي بلاك باش نسرحوا الشعر ديالنا. لهذا اوريفلام فكرات بان في لي دوماج اللي كيديروا هاد لي برودوي que ce soit séchoir ou autre على الشعر ديالنا لانهم كيقدروا حتى يحرقوا الشعر. لهذا مهم اننا حتى الشعر خصو يكون عنده une protection et c'est pour ça que كاينه la lotion coiffante et protectrice contre la chaleur Herix. donc هاد la lotion هي مستحضر اللي تيسرح وتيحمي الشعر من اضرار حراره ادوات التسريح وتحتوي على زيت الكوكو اللي تتخلي الشعر ناعم بطريقه طبيعيه. هذا لو كاتالوج يمكن لكم تاخذوها à seulement 39 dirhams au lieu de 65 dirhams. Toujours avec les soins personnels, on a activé les déodorants à billes. Donc l'offre Hnaya, si vous achetez un déodorant activé, vous avez le droit de choisir un autre déodorant activé gratuitement. Et comme كتعرفوا Oriflame, elle supporte toujours les enfants, elle supporte bien sûr l'association l'ismita SOS Village sur le niveau mondial. Et donc dans le catalogue vous avez l'opportunité حتى نتوما باش تعاونوا هاد les enfants لانكم الا شريتيو من هاد لاباج هاد les savons liquides pour les mains que ce soit Discover Taj Mahal ou la Discover China غادي donc ils sont à seulement 33 dirhams au lieu de 55 dirhams sur ce catalogue. Donc si vous les achetez غادي تعاونوا هاد les enfants لان les ventes ديال هاد les produits غادي يمشيو لهاد l'association اللي هي SOS Village pour les enfants. Ensuite عندنا pour les soins de la peau واحد لوفر اللي غادي تعجبكم بزاف لانكم الا شريتيو une crème de jour Optimus, que ce soit Time Relax ou la Optimus Bio Maximum, غادي تحصلوا على la crème contour des yeux ديالها gratuitement. Donc pour information هاد les crèmes donc elles sont à بالنسبة la crème de jour Time Relax IP8 elle est à 150 dirhams mais sur ce catalogue vous pouvez l'acheter à 109 dirhams. donc هو واحد لا كريم ديال لو جور اللي مصوبه من خلاصه التوت والباميه اللي تتعطي واحد الراحه لعضلات الوجه اي بيان سور كوم سا كتاخر لو بروسيسوس ديال التقدم في السن. بالنسبه لا كريم دو جور بيو ماكسيموم دونك هاد لا كريم هي اون كريم دو جور اللي تتجدد الهيكله ديال بشره الوجه وكتخليها انها كتسترجع المرونه ديالها من بعد 4 ديال الاسابيع ديال الاستعمال ديال هذا لو برودوي سولمون. نورمالمون elle fait 120 dirhams sur ce catalogue يمكن لكم تاخذوها à 85 dirhams. كوم سا وصلنا للنهايه ديال لا بريزونطاسيون ديال لي زوفر ديال هذا لو كاتالوج 3. نتمنى انه يكون عجبكم وانكم غادي تكونوا كثار في لي برانش اوريفلام بور كوموندي هاد لي برودوي. كنتمنى لكم نهايه كنتمنى لكم عيد المراه سعيد و ا تري بيانتو ان شاء الله في لا بريزونطاسيون ديال كاتالوج 4.